السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں عاشق حسین رمضانی، تساں ݙیہدے پیو رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل۔ امید کرنا سو سارے بھرا خیر خیریت نال ہوسو، اللہ تہاکوں ہسدا وسدا تے شاد و آباد رکھے۔ دوستو، استاد لکھے اپݨی کلاس والے کوں کل جیڑھا نا کاہلی دے اتے مضمون لکھ کے آوے۔ سویرے جیڑھے استاد کاپیاں چیک کیتن، ہک لڑکے دی کاپی چیک کیتی تھی، سارے صفحے خالی ہن۔ آخری صفحے تے لکھی پیا، اسے کہتے ہیں کاہلی۔ دوستو، ݙو لڑکیاں کلاس which ٻیٹھیاں تھیاں، خوبصورتی دے اتے جیڑھا نا اپݨا بحث ٻیٹھیاں کریندن ݙو لڑکیاں۔ ہک جیڑھی خوبصورت ہے، ٻی جیڑھی سانولی ہئی، سانولی ولا زور دی سانولی ہئی۔ او سانولی پچھدی پئی ہے خوبصورت لڑکی کنے، ادی تیری خوبصورتی دا راز کیا ہے؟ او پئی آہدی ہے فیئر اینڈ لولی۔ بھلا خوبصورت پئی آہدی ہے سانولی کوں، تیری خوبصورتی دا راز کیا ہے؟ پچھے ہک ٻی کلاس میٹ ٻیٹھی ہاسی تھی، یعنی چیری بلوسم۔ اے حال ہے نا دوستو۔ دوستو، ہک 45 سال دا لڑکا، پی ایچ ڈی، ہک جاہ تے رشتہ ݙیکھݨ ڳئن، اتھاں جیڑھلے رشتہ ݙٹھے نے، اوندی ماء کوں آکھنے، لڑکا ساݙا ایہو، جیڑھی ماء ݙٹھے، او بے ہوش تھی ڳئی ہے۔ جیڑھلے ہوش اچ، یعنی کیا مسئلہ ہے؟ اوں آکھے، ایہو 20 سال پہلے میکوں ݙیکھݨ آیا ودا، ہݨ نے میݙی دھی واسطے آیا ودے۔ ولا کرو پی ایچ ڈی، 45 سال دی عمر، نہ چھوکری ملسی، نہ نوکری ملسی۔ 4 سالہ ڈپلومہ کرو تے موج مارو۔ پی ایچ ڈی دے چکر دے وچ عمر ڳال ٻہسو، سارا کجھ ختم۔ احتیاط کرو میرے یارو، احتیاط کرو۔ پہلے شادی، پہلے چھوکری، بعد وچ نوکری۔ نوکری پہلے تے چھوکری کائنا ملسے وے، ڳالھ ہے سدھی۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ پٹھاݨ ڳئے نماز پڑھݨ۔ نماز پڑھیس، ہک وضو کر تے ولا ٻیا وضو کیتس چا۔ جوان پیا پچھدے، ادا خیر وی، ݙو وضو کیتے نی؟ ہنے ایک ٹوٹ جائے تو دوسرا باقی ہونا چاہیے۔ اے حال انہیں پٹھاݨ شودے دے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو، ساݙے نال محبتاں ونڈیسو دوستو۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔